بسم الله الرحمن الرحيم. اللهم كن وليك صلواتك عليه وعليه. يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل. يا صلوات پڑھو. بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو. یا محمد امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اونچی صلوات پڑھو. یا نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی دعائے جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹور آیا پنجو آیا امام زمانہ اپنی بارگاہ چ منظور فرماوے بانیان مجلس سادات عزام دا صف ماتم بچھایا نظر نیاز لنگر توام زاکران دی پڑھائی میں اکیر دی ڈیپٹی شام دی مسافر حسین منظور فرماوے جڑے مومن بے اولادین اللہ ذکر دا صدقہ جولیاں آباد کر چھڑے مومن کو تکلیف ہے خصوصاً بھائی گلزار حسین کو تکلیف ہے اللہ این ذکر دا صدقہ شفا دیوا جتنے مومنین مومنات حسین مظلوم دے منن والے اس دنیا تو چلے گئے ہیں کوئی وارثاں لہا یا کوئی بے وارث آ خصوصاً اج دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھنے انہاں دے جو بزرگ لوائقین چلے گئے ہیں خصوصاً بانیان دے جو بزرگ لوائقین چلے گئے ہیں اللہ درجات بلند فرما ساری لکھاں دی اکا دعا سارے وارث دجل ظہور فرما اکھیاں کو زیارت کرا اللہ اس قابل بنا جو امام زمانہ آکھے نے سارے نام لے وائے سارے صلوات پڑھو. محمد دے دور وچ مدینے دے باہروں مسجد زرار ہائی گھرا دیتی گئی ہائی محمد دے دور وچ مدینے دے باہروں مسجد زرار ہائی گھرا دیتی گئی ہائی اون مسجد دی ہر شے نکارا بنا کے چورستے دے اتے کھنڈا دیتی گئی ہائی. بابا جی جڑا اج دا بانی ہے ذکر کراون والا اوندا ہی کوئی مقصد جڑے شبیر دے آزاد اور سنن ہیں انہاں دے کوئی مقصد دے مولا دے مداح پڑھن والے ہیں انہاں دے کوئی مقصد اے مسجد بنائی گئی ہے کوئی مقصد ولا ڈھائی گئی ہے کوئی مقصد سن دے بیٹھو نا بس زیادہ نہیں عام ہستی دا نام ہے نیچا ہے میں کہ محمد دے دور وچ تھوڑا جہا میں کی چ آواز دے اتھو سب پتہ نہیں لگ چلو ایک کوئی باہر دی وا پٹھو چلو توجہ اے محمد دے دور وچ مدینے دے باہروں مسجد زرار ہائی کرا دیتی گئی ہے اون مسجد دی ہر شے نکارا بنا کے چورستے دے اتے کھنڈا دیتی گئی ہے مقصد سننا ہے موالیہ دے جیڑی گالوں او مسجد زرار ہائی گھرائی گئی وجہ اون دی ایجا دسا دیتی گئی ہے
او حیدر دے منکر کو او لاہیرین دی او مسجد کو یا سزا دیتے گئے منکر کو اولا ہی دین دی او مسجد کو ایجا سزا دیتی گئی آئی مقصد ہے مولا علی دا دشمن جو بھی ہے سزا ہے زیادہ لمبا نہیں میرے بعد سیدزاد ہے مولا سیاتی رہے ہوئے ہر مولا دے مدان حسین رنگ لاوے ہر ازادار کو شام علی حسین راضی ہو جائے رنگ لاوے ان واسطے صرف حکم منو صرف منو سوچو نہیں کاٹھاں والا جملہ سنواونا نہیں چاہندا جے تائیں آواز ویندا پے کاٹھاں والا جملہ پہنچواونا چاہندا ہے جن دے صرف جن دے صرف امتی نبول احسن تا خیر ہے جڑے سید بڑھن نبول احسن تا میں قرمان لگ سی جن دے صرف ہاتھ نہیں جن دے صرف این ہاتھ نال ہاتھ نال اللہ دا سارا دین مکمل تھی ونجے اون دا بہر بندہ تو نہ پوچھا کر کتھا ہے علی سارے بولو حیدری حیدری جیندے سروا یا علی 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 حیدری صرف ہاتھ نال شاہ جی صرف ہاتھ نال صرف این ہاتھ نال اللہ دا سارا دین مکمل باتوں دا بندہ تو نہ پوچھ کتا ہے علی سن دیو تو جملہ آکھنا چاہنا بھی شیعہ سنی دی بات ہی نہیں شیعہ سنی دیو بند وہابی نا سچی دھی دے بابے دا فرمان ہے سچی دھی دے بابے دا فرمان ہے بندہ بھاویں اتھائیں ہوئے اتھائیں بندہ بھاویں کتھائیں ہوئے بندہ بھاویں انہائیں ہوئے سن دے بیٹھو نا سچی دھی دے بابے دا فرمان ہے سرکار فرمائے جاہلی حرامی تے کو مان نہیں سکدا یا علی ہاں سارے بولو یا علی حرامی تے کو مان نہیں سکدا سرکار فرمائے یا علی حلالی تے کو چھوڑ ہی نہیں سکدا لڑن دی ضرورت ہی نہیں او پاکاں دا ایک پیارا جیاں صحابی ہے بڈھڑا جیاں کمزور جیاں میں لمبا قصیدہ ایں واسطے پڑھدا پیاں بے لوکاں واسطے نیازاں میرے واسطے چپ سارے بولو حیدری سین تے کسیت دے وے شام علی سین سن دے بیٹھے ہو اے میں نکڑی جری گل کروں چھا اے مولا دا ایک بزرگ جیاں بڈڑا جیاں صحابیا تو سوٹی اون دے ہاتھ وچ ہوندی آئی میں پڑھا ہویا کوئی نہ لیکن سیاڑے آو سن دے بیٹھے ہو سر جی علی کے ماننے والا عقیل ہوتا ہے منکر دلیل ہوتا ہے سوٹی ہوں دے ہاتھی سوٹی وہ سارے شاہ ریٹر دائی
دروازے تے ونج کے سوٹی زور دی مرندا تھواری ساری زبان ہک ہے زور دا سوٹا ٹھا گھر والا بہرے کے آدائیں اوہ کہ میں تو آکھن آیا من ونجو علی حق ہے تو جو اے گالی بڑی نفیس ہونی ہیں میں پوری زندگی شیعہ سنی وہابی دیوبند کوئی بندہ ہے میں کدا کہیں تو کوئی اعتراض نہیں کی جدن سارے اپنے پیران دی تعریف نہیں مکدی سن دے بچو ایک اپنے بندے پوچھے میاں اے جو تو متاہر سوٹا چھائی ودیں تے در کٹی ودیں اے تے والا تو آدھائی ہیں علی مولا حق کے تک پتہ لگدا ہے وہاں کہ جیہ لگدا ہے پتہ لگدا ہے وہاں کیویں وہاں کہ چہرے تو وہاں کہ چہرے تو کیویں وہاں کہ جائے لے میں آدھا آنکھو علی مولا حق ہے والا اے دس رہندے حلالی ہے یا حرامی ہے جڑی اے نیاز آئی ہے 27:09 میں حاضری دے سا جان دیو اے اوہاں تکی میں پتہ لگ دے اوہاں کہ اے رہ گئے ہو نا اے ڈاس رہن دے اوہاں کی میں ڈاس رہن دے اوہاں کہ میں یاد ہوں تو آکھ علی مولا حق ہے خوش ہے تو پتہ حلالی ہے میں زیادہ پڑھ گیا ٹائم میرا بہت تھوڑا ہی جڑا میں پڑھی کھڑا ڈھیر پڑھی کھڑا ایک بندے آگے سوٹی جو چاہی ودہ ہیں تو تم یہ ونج کے ہلاونی تو کنڈی ہوندی ہے نا مولا آج جالے دین دا صدقہ شالا ساؤں ڈالا آ وڑے جے نہیں آندا تو ود مڑی نہ آوے یا تے میں کمزور جیا بندا اجے میں منبر تو اٹھا ساؤں ڈالے مل ویندن بھئی آکھنے کچھ نہیں اے سوٹی جو مرنا ہے تے یہ کنڈی ہاتھ نال چاہ لائی کر کنڈی بابا وہ کہ کنڈی ہاتھ نال دروازہ ہاتھ نال جا کھٹکایا کر دروازہ اے ہاتھ نال چا کھٹکایا کر اے جڑی سوٹی مرنا ہے ہر کوئی ڈر ویندا ہے ہر کوئی ڈر ویندا ہے ہاتھ نال اوہ کملی ماں دا پوترا جڑا دروازہ پاک ہوے ہاتھ نال ہائے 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 جڑا دروازہ سارے بولو یار سارے بولو ہائے ہری جڑا دروازہ پاک ہوے ہاتھ نال جڑا پاک نہ ہوئے والی نال حکم منو سوچو نہیں اے تطہیر والا گھرانہ ہے اللہ بیا گھرانہ نہیں بنایا جڑا ہی تو افضل ہوئے صرف مجلس دا مقصد اے نہیں ہوندا ایتھے ہی سنئی فضائل خوش تھی گئے مصائب وچ رو پے نا مجلس دا مقصد جلے گھر ونجے نا کلے ودا ہوئے سوچیں تو صحیح اے او گھرانہ ہے جائیں توحید دی پہچان کرائی ہے ختم میں زیادہ ہی پڑھ گیا صلوات سارے اچھی پڑھو اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم صلوات
الصلاة والسلام على من كان نبيا و آدم بين الماء والتين بلند صلوات چھٹی قید سجاد دیوں ویلے تے جدا گاس کڑیاں دے پائے گئے زندان دے در دے کل قیدی نقصان گنے دے جڑے سید بیٹھن روئیں دی کیڑی گال جے کو کفن سجاد پوا نہیں سگیا تے اون دی قبر تے آن کے بہ گئے وری اے باگری حدا او اٹھی رے گمزوما تیرے ویر دے زیور پرے بچڑے جی من ادھی رات دا ویلا میں لو دیکھو ادھی رات دا ویلا کمینے دا دربار ڈولا راسی پیو پترا ہے کھڑے نے چلو بابا جی تخت جیڑے ہی ہوئے تے قیدیاں کو سڑے دربار ہے قیدی جو دربار ہمیں کھڑ دے کی تھا تے سامنے پیو ایرا کمزور پتر دا افسر اگے دکھڑ ایویں کمینے دورے کہ میرے امام اگے کیوں سجائی کمینے اگے قید مگ گئی وطن دے والوں باگر دے بابے دی رات زیادہ کمینے اگے کیو جی اگے دیئے قیدیاں دی قید مک ونجے خوش تھی دن تیری رات زیادہ کیوں میرے امام ہولے ہولے آگے کمینہ جیڑی کربلا جنگ تھی یہ میرا بچہ کچھ نہیں میں وین سنوا بنا نہیں مسائب میری پینی ہوئی خرائد جیرا سنا نہیں ہوں دے جگر تے لکھنا ہے جیڑی کربلا جنگ تھی یہ میرا بچہ کچھ نہیں جیڑی کربلا جنگ تھی میرا بچہ کچھ نہیں بات سن ایک دفعہ جیڑی کربلا جنگ تھی میرا بچہ کچھ نہیں ای تخت والے کمینے فقری انداز نال کے قیدی اے جنگ بادشاہ دا شغل ہوندا ہے آباد رہے آباد رہے شغل دے نام ہے مٹی دے بہ کے میرے امام کے کمینہ تیرا شغل میری ماں دی چادر لٹیے سیدہ دے تیرا شغل جیڑی بابے نال نہیں بلے دی او تیرے نال بلے دی رہیے آباد رہے آباد رہے آباد رہے آباد رہے آباد رہے
کے قیدی جنگ بادشاہ دا شغل ہوے نا میں پہلے آکھے ایتھا نہیں جتھا جملہ یاد آوے جنگ سیدا کہ تیرا شغل آئی میری ماں برگا لٹے تیرا شغل آئی جیڑی ویڑے جنہی ٹر سکدی وانا نا میر ترائی آئی شالا تو آباد رہا میں تیاری کر یا تیاری ہن میں راضی ہاں ہر بندے دی توجہ ہے پنج چار ہوئے اے چابی کیڑی شاہ چابی کس دی وانجنا دے زنجیر لا میرے ماما کے کمینا تیری شام میں کو لٹائی ہے جائیں ویلے زندان دے درد ویندا جیڑیاں بچ گئی ہیں لو جیدیاں نہیں میں کو جنازے دس دینا وسدار میں چابی جا کے زندان دے در تھے بارہ دی دید لگی بابا سجاد شاہ پوری زندگی واسطے منگی منبر تے آسرا سر سید دا کیتا ہے انہاں کو آکھے جو نقصان ہو رہا ہے چابی جا کے زندان دے درد بارہ دی دید رات کیوں ود گئی امام آگے اماں قید مک گئی علی دی دی زمین دا آسرا گن کے آدھے تھک پئے نا آباد ہوئے یار آباد ہوئے یار وہ تھک پئے تھک بہن بی بی آدھیا ہر گئن ہر گئن منی بیٹھن منی بیٹھن ہر گئن چابی کی نیا زیور لاؤ بی بی آگے لے سی کون امام دی رات ودی بی بی آگے تو نرو میں اماں دی منت کریں دیا جڑا بندہ زندگی چ نہیں رونا بندے دی اک دا زمین سوے پار دری سوا پار جان دیو نا سوے پار دری دائی زیور لہاون لگی ہے سیدا او دو گھنٹے لگ گئے نہ ہکی دے لہندے رہے دائی رادا کریں دی آئی چابی لہا بی بی آدھی اممہ اولے رکھا میں اکبر دی جاندنے آل ٹر دی رہی آباد رہویں آباد رہویں آباد رہویں اماں ذرا ہولے لا میں علی اکبر دی جان نال ٹر دی رہی ہاں میرے سائی مگونے نا سخت میں زندگی تے نہیں پڑا سوے پار دری دائی زیور لاون لگی سیدا دیگر مک گئی یاراں دے لائے گھر جڑا جڑ نہیں رونا انہاں دے لائے گئے جڑیاں چھات بیٹھی ہے جڑا جڑ نہیں رونا انہاں دے لائے گئے جڑیاں رلے بیٹھی ہے اینوں زیور لاندے رہے نا تو پالی دی دی قبر تو رہدی رہی ہے اولے اولے آدھی ہے نیت جو آدھی ہمیں بطن کٹا بھیزو آج سارے زیواری لہ گئے وہ ازا بطنی والے وینے آئے تو ایسا ہی ٹک بھئیے شال آباد رہویں آباد رہویں آباد رہویں ہاتھ نہ بن میں تیرے نوکر جنہ وینہ دا حکمے میں دو پڑھنے سید کو منبر رہے ہوا اتھا ہی ایک جملہ سائی کاٹ کے نا اگر توجہ ہوئی امتیاں کو کفانے جنہ بھول سی
سيدا قماشر دين بلزي چوراسی یتیما جو بچن نو کتنے سارے دسو کتنے نو یتیما جو آٹھ دے لہ گئے بات سنے نا نو یتیما جو آٹھ دے لہ گئے آٹھ خوشی نے کہیا کہ مامے کو منج مل سا کہیا کہ چاچے کو مل جانا یتیما جو ہکا بچی ہے سیدان دا پتر نہیں دی اکتی آرے ہو کہیں دی دی آئی علم والے عباس دی میرے ماما کے زیور لگا ہاتھ بن گیا دی انہاں دے لہ گئے نصر آدھی ہے میرے نہ لگا میرے نلا امام اگے کیوں نے لین دی آدھے منا دلا میں کو بابے دی قبر دھونی کڑی نال کی دی والا میں بابے کو انا جاندا تو ماش کی اوے او قبر دی نال کی نہیں گئی ہے اگے بابا میں نظر دی ہے تیرے وجڑے جیویں ختم تھوڑا جی آواز وتھا چاہیے تھی وہ سین بہن دے وی 53 چترا ہے تھک پیو تو چھوڑ دیواں 53 چترا ہے 120 چ 12 تھک پیو نا 12 نے 12 ضعیف جڑے سید بیٹھے نو بزرگی میں پڑھتے ہیں شام کھا گئی ہے وہ آدھے ہیں شام دی گرمی جو جی دی سید آدھی 5 سالہ دی وطن دے آئیے سوٹی دے کل دی آئے شالہ تیرے بجڑے جی ہیں تو آباد رہا ہے شام دے باروں غریب آلے قبرستان نوجوان اندہ حکم بینڈو اٹھ بہ گئے 12 لتھیاں جے کو جلدی آئی او لتھی پہلے جے کو جلدی آئی او لتھی پہلے بہ پرے گئی آلیا بی بی آگے بر جائی لتھی پہلے پرے کیوں بیٹھی آدھی میرا کہنا آل وعدہ ہے آدھی جے تئی جیزان ٹھڈا پانی بیزان اچھا دے بات بڈڑا برا پڑھا جا بڈڑا برا جڑے نوجوان بیٹھے ہو زخمی برا تھکا ہویا برا بیمار برا بین دی قبر تے بیٹھا نہیں سمبھیے آنا لاگیا گل مظلوم میں میں تیرا ممنون تیرے بچڑے جی ہیں آباد رہا ہے ممنون جان دیو چار دفعہ کے تو میں تیرا ممنون میں تیرا ممنون بین دی قبر ہل گئی ہر گال نال جو آدھے میں ممنون دسا میری گیڑی گیڑی گال دا ممنون ہے میرا آدھا سامنا شروع کی دے اماں دی جائی ہن سائی کٹ نہیں کی دے یہ رو این سن میری گیڑی گیڑی گال دا ممنون ہے میرا آکھے اماں دی جائی پہلے پہلے میں تیری گال دا ممنون جدا کر بلائی جو کہہ دی تھی کہ شام ٹریا سے
بین کو ادا بیٹھ مسلمان ساقوا دین سائی کڈو ہر پردہ دار تھکی ہوئی ہوندی ائی سائی کڈدی ائی تو جو میری بھیڑ ہوے ادے جیڑی تھکی ہوئی ہوندی ہوے سائی نہ وے کڈدی جت میں بیٹھو میرے کول وا بھیا ادیا میں بھیڑ مارو نی کنڈا دے دور داری اے پیر ودا میں تیرے کنڈے کڈدی ہاں آباد نہ ہوے آباد نہ ہوے آباد نہ ہوے تھک پئے ہو کوئی رونا ہے تے کوئی نہیں رونا میں پہلے آ کے سید ضرور روشن ایو جملہ میرا وال پنڈی آ کے ایک سید مدلے سے جھوٹ ہے ماتم کر گیا تے لکا نہیں میں آگے میں پڑھ نہ سکتا ہوں آگے اللہ واسطے رضا کنڈے کس نال گھڑی دے میں آگے شادی کنڈے ہاتھ نال ہوں آگے جیندے آدھائی تھاؤں میں نا کنڈے کیویں گھڑ دی آئی بھی راد نال آگے مٹی دے سمبھ دی آئی آدھی آئی تو پیر ودا میں جیویں ہی گھڑ دا آباد نا ہوئے ماتم کر یار ماتم جڑا آئی روڑ آدھی آئی تو پیر ودا میں جیویں ہی گھڑ دا شالا تھوارے بجڑے جی ہیں شالا باد رہو دوجا کیڑی گال دا ممنون ہے میں ایتھے ڈیڑھ گھنٹہ پڑھ ویسا ہی میں جویں پڑھدا کھڑا دوجا ہی گال دا ممنون جتا سائی کٹ دے آسے بین کو آدھا بیٹھ اتھے ہی مسلمان سا کو پانی دے دے ہر پردہ دار تسیوں دی آئی او پی دی آئی تو جو میری بھیڑ آوے جیری تسیوں دی آوے پی دی نہ آوے جتا میں بیٹھا ہوا میرے کولوں آبان دیا آدھیا میں قسم جوا میرے اسے دائیو کچھ ملا ہے تیرے زیواری تاپ گئے آدھیا چھٹے بھئی گرے لیا گرم لو ختم آخری وین اتھا ہی بین دی قبر دے متھا رکھے متھا رکھ گیا گیا میرا سلام پھر آکھ میرا سلام قبر جو وین ہے کین وین پھوپیاں اُبالی ہیں انہیں چہلم دے ونڈا قبر جوائن ہے سجاد میں کو آج پتہ لگے بینی کو بھرا پیارے ہو بھر آدھی میں بھی تیری بینہ جڑن دا دفر کر گئی ہے پہلی دفعہ ہے ٹھیک بو میں سنا بڑا نہیں ہے وین جیرا سنا نہ ہوں دے جگر تے لکھن ہے ایک رات ٹھیک بو بھرا کے میں تماریاں بین آگے ہر کوئی تری چھلی آنے تو نہیں آیا ہر کوئی جو میرا آتے آنے میں نے دی رہی آنے تو نہیں آیا ہر کوئی چیلم دے آنے میں نے دی رہی آنے تو نہیں آیا دیر نے ڈک دا میں آنکھ سائی کٹ گئے نا ایک جمعہ دی رات ڈک بو دیر نہیں ڈگدا بھول گیا تھک بھی ہاں بینا کے دیر نہیں ڈگدا ایک جمعہ دی رات ڈگ بو بیرا کے جمعہ دی رات کیوں ڈگے نہیں آدھیا سجاد جدہ جمعہ دی رات آن دیا ایتا ہر قبر دے جیوہ بلے ہر کئی دیوارے سانے جیوہ بلے نرے ایک مائیا ایک رات ڈگ بو
سامعین محترم سامعین محترم مزاداران مظلوم کربلا موالیان حیدر کرار اطمینان سے تشریف فرماؤں خطاب فرما رہے تھے ذاکر آل بامد داہل بیت مصور غم شبیر جناب زوار مرید حاشم کاٹھوالا اعلان مجلس سماعت فرمائیں انشاءاللہ 23 سفر المظفر با مطابق 20 ستمبر بروز منگل چک نمبر 76 ٹینار امام بارگاہ یا قائم آل محمد صلوات اللہ علیہ خطاب فرمائیں گے جناب حاجی زوار غلام جعفر تیار بھیرا ذاکر آل بامد داہل بیت جناب سید کلندر علی نقوی جناب ملک محسن زتھائیں جناب غزنفر رفیق لوہار جناب ملک ناصر عباس میاں والی جناب سید شجاعت حسین گلانی جناب سید اکبر حسین شاہ صاحب اور دیگر کافی علماء ذاکرین خطاب فرمائیں گے اور آخر پہ معروف بین الاقوامی شہرت یافتہ نوحہ خان سفیر اذان نشر کربلا جناب زوار علی حمزہ اور فیصل آباد اپنے مخصوص انداز میں نوحہ خانی کریں گے اور ماتمداری برپا ہوگی 23 سفر المظفر قائم آل محمد امام بارگاہ چک نمبر 76 ٹینار شریک ماتم ہو کر ثواب دارین حاصل کریں اور انشاءاللہ 27 سفر المظفر امام بارگاہ حسینیہ پیروال میں برادر ذوالوقار جناب تنویر عباس کربلائی کے ہاں بہت